فیکر اسوسییشن ضلع مردن کی حاجی غلام حبیب سالرزے او جنرل سیکرٹری عبدالرحمن سوالس کال خدماتو باندی یوزل بیا دوبارہ بغیر اوٹنگ نہ غلام حبیب سالرزے صدر او عبدالرحمن جنرل سیکرٹری منتخب کړو شو. پدې سلسله کې یو انتخابی اجلاس مرکزی تنظیم تاجران صدر حاجی احسان الله بچا په مشرۍ کې وشو. پدې موقع ٹریڈ اور سمال انڈسٹری صدر محمد نواز ماندوری، مرکزی تنظیم تاجران ضلع مردان جنرل سیکرٹری حاجی غلام حسین، مرکزی تنظیم تاجران فلس سیکرٹری حاجی عبدالرز اور پلالی کاکا، اور مردان پرستب صدر لطف اللہ لطف اور مردان پرستب سینئر صحافی ہدایت الرحمن ہوتی شرکت اوکو. زخبر مرگر دیم کلو ہو رہے زچ سریم انشاءاللہ یو انش منی رستو کی گمتا سنا کد ارتال مکر علی منخ پنر ارتال کڑی دی پا حق سچم کڑی دی منگ زیادی نکو ہوا پا ڈی پی آر سی میٹنگ کی زمان سوار لسکا لوشو زناستیم پا تیرشیو روجہ کی چینی پا ساڑھے تئی حصہ ہوا زمان دا پریس مرگری ناستی دی ووری پا ساڑھے تئی حصہ ہوا خدا زمان ریکارڈ چی ہر کل روجہ را غلی را زمان مرگری کد جماعتونو ختمون دی ما اعلان کردی ما سر ہو سم پریس ریلیشتا دی پریس مرگرو تا بزاغا ورسپ کما دا ڈی سی سے پا پیج میں مرسل کردی دی ایسی گانو سے بانو سرم دی منگوی چی پا تیرشی وی روجہ کی چینی پا ساڑھے تئی حصہ ہوا او پا دی روجہ کی پا پین تیس سو دا منگ با بیام خپل زور ریڈ بم با حال ساتو او کدی جماعت تا پارا سوک مٹی یوڑی سوار لسکال اخبار والے مرگری پریس والے مرگری زمانگ ناس تی دیری ووری سوار لسکال منگ پا ہر روجہ کی دا اعلان کردی دی چی منگ باری جماعتونو سرا پا سرکاری ریڈ کی خصوصی ڈسکاؤنٹ کو زمانگ دا سے مرگری شیش منگ 50 روپے کے لوم پریخری جماعت تا او 20 ہم پریخری پا دے حل کے منگ نپری دی منگ سرا ڈی سی سے بوادا کلوا چی دا اختر پا پینزم ورد بتا سولا منگ ریڈ در کو زمانگ دی مرگری دا ریڈ خبر اکڑلا منگ انتہائی تنگی ہوا ما چا تا بل نوی پا کش کلی تا اللہ پا ذات میں نی قسمی دا سالورم یاشتا مارا سالورم اثر خود عمران خان سے حکومت چی شورشی منگ زودا بل پا کش کلوا عمران خان سے حکومت کی منگ دورا تبدیلی ویلی ہوا ہوئی زبا پتہ لے کی سو کی اٹکی ہوئی رولائیں گے خوزی چیو گورا زمان اسویشن چکم نے دائی ٹولو جڑو لو اسویشن علیہ ٹولو جڑو